اگہ ایشان ادا گناہی ہستی، ادا عدالت ہستی۔ سکی بچہ نا محنت کرتگا، باید تو بیارے۔ مردم بیاری تو ما سر پہ کن روڈ سرا و باقی ما روڈ پچ کن۔ تے روچی نہ من آپ نانی گنداں، نہ آپی گنداں۔ گوستگیں سے روچ ساری پنجگور ءِ جاہمنند دو براس عابد نور و صابر نور چہ لوگا کہ آوار جنگ بوتگ اتاں۔ تو آئی ءِ کھول ءِ مردماں پنجگور ءِ مین دگ بزاں کہ سی پیک روڈ بند کرتگ۔ چی وجہ ءَ روک و آؤکیں مردماں سک باز مشکلات آیگ انت۔ آنی کھول ءِ گوشگ ہمیش انت کہ تنا وقتی تک مئے مردم صحیح و سلامت لوگا سر کنگ مہ باں، ما ہچ وڑا دگا پچ نہ کناں و بلکیں مئے اے احتجاج گیش بیت و تاں شپی ءَ تک اگاں مئے مردم لوگا سر کنگ نہ بوتاں تو بانداتیں روچا ما ڈی سی ءِ دپتر ءِ دیما ہم نندانک جنن، اودا دھرنا دیان۔ دومی نیمگا شما گندگئے پشتا گاڑی سک باز اوشتاتگ۔ اے مسافر گاڑیاں کہ اے روڈ ءِ بند بوگ ءِ وجہ سک باز آیاں مشکلات دیما آیگا انت۔ نہ نزیک ءَ چشیں ہوٹلے است، نہ کہ ورگ و چرگ ادا رسگا انت۔ اے باری ءَ کھول ءِ مردماں ہوار مسافراں جست کننت کہ اے بارے چی گوشاں۔ سے روچ ایشی مرچی پیریں ماسی اے ٹینٹ ءِ تہا کپتا، نہ اے ورگی گندگائیں، نہ اے نمازی گندگائیں، نہ اے شریں اے نانی ورگائیں۔ اے وڑ نہ کن گوں عوام ءَ، انسان اے وڑ نہ کنتیں۔ اے دا برزا خدای ہستیں کہ خدا پچا گوں شما چی کنتیں۔ سے روچ ایشی گونڈیں زاک ادے سڑکانی سرا تڑپگ آیاں وتی پسے واسطہ۔ شنی گناہ و شنی قصور چیاں کہ اے صحب سرا وابا بوتگاں، 6 بجے اے وابا بوتگاں۔ شما ایشان شی وابا کلہ تا پاد کرتگاں، ایشان برتگنتی، برتگاں۔ اگہ واقعی آیان گناہ کرتا، وتی گناہانی ثابت بیای عدالت ایشان پیش بکنی۔ اگہ شما ہمیں سیئیں دو مرچی روچے تہا اگہ ایشان شما در کو، در نکو، گڑا ہرچی بو، گڑا بو۔ اے روچے ہم اے روڈے سر نشتگاں، ہمے براس بیگواہ، ہم نشتگاں، ہمے براساں بیاری۔ سے روچے نہ من آپ نانی گنداں، نہ آپی گنداں۔ نشتگ گونڈ زاگا نست، نشتگ ہچی نہ گنداں۔ ہم وتی براسا لوٹاں، من دگہ ہچی نہ لوٹاں، ہمے بلوچستان شما بوش مرچی پلگے، من ہچی نہ لوٹاں، من وتی براس لوٹاں۔ نی قصور چیا گا نہ قصور است نہ عدالت پیش کنی، عدالت قانون واسطے اگر نیست، اینی قصور ہم بگوشی۔ اما لوٹا کہ اینی قصور چیا، من ہچی بزاں نہ گنداں، روڈے سر کپتگاں، نہ آپی گنداں، نہ چاہی گنداں، ہچی نہ گنداں۔ نہ پما رحم نہ کا، ترا ڈی سی ار پما رحم پہ کا۔ تو میگنی سرا رحم پہ کا، تنسکے بچہ نا میگن تو برتگا باید تو بیارے۔ اے وڑ مکا ڈی سی صاحب، اے وڑ مکا، ہمے گپا تنودا بے وڑ سر پہ کن۔ ترا وتی خدا دوست ہے۔ ہمے گپا بے وڑ تنودا سر پہ کن۔ ہمے زاکاں بیار تنے شپا ہمے دستا بدے۔ مرچی سیمی روچ چلگا ہیں، سرکار طرفا چہ ہچ قسم یعنی خاصیں تاوان گوما نہ بوگا ہیں۔ صرف اے سی، ڈی سی یک گشتہ نیاتہ، گیشتر نیاتہ۔ اے سی باقی پیدا ہیں، خاصیں مارا رپورٹ چاہی نیمگا رسگا نہ ہیں۔ اور باقی سرکار اگر واقعی مسئلہ حل لوٹی تو اے مردم مسافراں کہ ادا راہ سرا عذاب آں، اے زالبول کہ ادا عذاب آں، آ لوٹی کہ شنی واسطہ آسانی بہ بی، گڑا مئے مردماں بیاری تو ما سر پہ کن روڈ سرا و باقی ما روڈ پچ کن۔ چونکہ مردمانی گوشگ مطابق انت شپی اگاں آنی مردم مطلب بازیاب نہ بوتاں، گڑا باندا مطلب آ رہنت و ڈی سی دفتر دپا دھرنا شکلا اودا نندنت و یک ریلی اودا کشاں، مطلب پنجگور سیاسی پارٹی ہم بگرے، مطلب ہرچ طبقہ مردم اے مطلب اے ریلی ءَ ہوار آں۔ سرکار سے یہی اپیل کرتے ہیں کہ آوے کچھ کرے، ان بھائیوں کو اٹھایا ہے تو ان کے گھر والے یہیں پہ روڈ پہ بیٹھے ہیں، وہ بھی خوار ہے، ہم ڈیور بھی خوار ہے۔ ابھی 3 دن ہم لوگوں کو ہوئے ہے کہ ہم لوگ ادھر آئے ہوئے ہیں، صبح سے نہ کھانے کے لیے کچھ ہے، نہ کوئی، کسی اور کو کال کرو، اس کو بلاؤ، وہ اس طرف نہیں آ سکتے، ہم لوگ اس طرف نہیں جا سکتے۔ نہ ہوٹل ہے، نہ کچھ اور، نہ باتھ روم ہے۔ بھائی، ہم سارے گاڑی والے مزدور لوگ یہاں پر 3 دن ہو گیا، ہم لوگ یہاں پر موجود ہے۔ یہاں پر نہ کھانے کا بندوبست ہے، نہ کوئی روٹی کا، نہ پانی کا۔ تو ہم لوگ ڈی سی صاحب سے اپیل کرتے ہیں کہ یہ بھائی لوگ روڈ پہ آئے ہوئے ہیں، ان لوگوں کا مطالبات ہے، تاکہ ان لوگوں کا مطالبات مانا جاوے، تاکہ ہم لوگ اپنا گھروں تک پہنچ جاوے، اپنا جگہ تک پہنچ جاوے۔ فرید عمر، گدروشیا پوائنٹ، پنجگور۔